بلوچستان ءِ لبزی مانا بلوچانی نندگ ءِ جاگہ ءُ کوہنیں بلوچستان ءُ نوکیں بلوچستان ءِ تہا زمین ءُ آسمان ءِ پرک انت۔ بلوچستان کہ مرچی زمینی لحاظ ءَ پاکستان ءِ مستریں استان گوشگ بی، بزاں صوبہ گوشگ بی، ءُ آبادی ءِ لحاظ ءَ پاکستان ءِ کستریں صوبہ گوشگ بیت انت۔ ءُ بلوچستان ءِ رودرتک ءَ سندھ انت، روچ برکت ءَ ایران انت، گوریچان ءَ افغانستان انت ءُ زربار ءَ عربین سی انت۔ بلوچستان ءِ انوئیں اگاں یکے رقبہ ءَ بچاریت ءُ کوہنیں رقبہ ءَ بچاری، گڑا ایشانی تہا زمین ءُ آسمان ءِ پرک است انت۔ بلوچستان ءِ انوئیں رقبہ 134,002 مربع میل انت۔ ءُ اگاں بلوچستان ءِ کوہنیں رقبہ ءَ بچارے، دپترزانتانی بزاں ہسٹورینانی گوشگ انت کہ بلوچستان ءِ گوستگیں رقبہ 34,45,000 مربع میل ءِ برابر بوتگ۔ انو اگاں بچارے 134,002 میل کجا ءُ پدا 34,45,000 مربع میل کجا؟ بزاں اے دوئینانی تہا زمین ءُ آسمان ءِ پرک انت۔ چوش کہ ما زاناں بلوچستان انگریزانی ہم دست ءِ چیرگا بوتگ۔ انگریزانی یک قولے بوتا یا رولے بوتا کہ ڈیوائیڈ اینڈ رول۔ گڑا انگریزاں اے گپ بلوچستان ءِ سرا ہم اپلائی کتگ۔ چوش کہ بلوچانی نزور کنگ ءِ واستا انگریزاں کیچ مکران ءِ یک ایریائے، کیچ مکران ءَ بگر تا بندر عباس ءَ ایران ءِ دستا دات ءُ ڈیرہ غازی خان چوش کہ بلوچستان ءِ یک بہرے بوتا، گڑا ڈیرہ غازی خان انگریزاں پنجاب ءَ را دات ءُ کانگڑ، کانگڑ انو کہ جیکب آباد ءِ نام ءِ سرا زانگ بیتیں۔ جیکب آباد چون اے جاگہ ءِ نام کنگ بوتا؟ جیکب چوش کہ یک انگریزی نامے، بلوچی ءَ ما گوشاں یعقوب، ءُ جیکب نامیں مردے انگریزانی کمشنر بیتیں سندھ ءَ۔ 1856 ءَ بگر تا 1857 ءَ برٹش ایسٹ انڈیا کمپنی ءِ یک کمشنرے سندھ ءَ بیتیں، آئی ءِ نام بیتیں جیکب۔ نوں جیکب یک ہمدا ایریائے توکا نندیتیں۔ نوں اے ایریا ءِ پدا نام ہمے مرد ءِ نام ءِ سرا جیکب آباد کنگ بیتیں۔ چوش کہ ما زاناں اے ایریا سندھ ءِ توکا انت۔ شروع شروع ءَ انگریزاں 1839 ءَ کراچی وتی دست ءِ چیرگا آرت۔ پدا 1843 ءَ انگریزاں پوریں سندھ وتی دست ءِ چیرگا آرت۔ نوں ہمے رنگا گڑا کانگڑ ءِ نام جیکب آباد کنگ بوت۔ مرچی جیکب آباد سندھ ءِ تہا ہوار انت۔ آباد پیسرا بلوچستان ءِ یک بہرے بوتا۔ خیر، یکے اگاں بلوچستان ءِ کوہنیں رقبہ ءَ بچاری ءُ بلوچستان ءِ نوکیں رقبہ ءَ بچاری، اشانی توکا زمین ءُ آسمان ءِ پرک است انت۔ سلامت بات ئے۔